السلام علیکم، وش اتکے منی چینل ءَ۔ مرچیگیں ویڈیو ءِ تہا من شمئے گوما شیئر کنگ ءَ آں بلوچی پت والا دوچانی ڈیزائن۔ پیسرا ہم من چہ یک دو ویڈیو داتگ ءَ، شمارا باز دوست بیتگ ءَ۔ مرچی پدا یک انچیں ویڈیو آرتہ شمئے واسطہ۔ امیت کناں شمارا دوست بیت۔ گوں شما دست بندی، ویڈیو ءَ لائک ءُ شیئر ضرور بکنے وتی دوست ءُ گہاراں۔ اگاں شما منی چینل ءَ نوک اتکگے، چینل ءَ پلیز سبسکرائب بکنے، انشاءاللہ دیما ہم باز انچیں ویڈیو شمارا رسیت۔ اے ویڈیو شمارا چون لگتا، کمنٹ ءِ تہا وتی فیڈ بیک ءَ ضرور شیئر بکنے۔ شما کجام ملک ءَ چہ منی ویڈیو چارگے، کمنٹ بکنے، ضرور بگوشے۔ گوں شما دست بندی، چینل ءَ سبسکرائب ضرور بکنے۔ اے بالکل مفتیں، فری ءَ چہ بیتیں، بلے منارا ایشی ءَ چہ باز حوصلہ افزائی ملی۔ دیما ہم باز انچیں ویڈیو من شما واسطہ کاراں۔ منی چینل ءِ تہا بروئے، شمارا دوچانی بابت ءَ بازیں ویڈیو ملی، دوچانی سکارینگ ءِ، دوچگ ءِ طریقہ۔ یک باری پدا گوں شما دست بندی کناں کہ ویڈیو لائک ضرور بکنے، چارگ ءَ چہ رند لائک ءُ شیئر ضرور بکنیت، ایشی ءَ چہ منی ویڈیو ءِ دیما روگ ءَ۔ ایشی ءَ چہ منی ویڈیو دیما روت، منی بازیں ہیلپے بیت۔ انشاءاللہ باز جلد ملیں یک نوکیں ویڈیو گوما۔ فی الحال انیگی واسطہ وتی خیال ءَ ایر کنے۔ اللہ حافظ، اللہ ءِ میارے۔